پاکستان پیپلز پارٹی ضلع حب ءِ نیمگا پوریاگرانی میان استمانی روچ ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ پاکستان پیپلز پارٹی ءِ کارندہاں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ پاکستان پیپلز پارٹی حب جنرل سیکرٹری محمد شریف پالاری ءُ اے دگراں گشتانک داتگ ءُ گوشتگ کہ پوریاگرانی حقانی واستہ پیپلز پارٹی ءَ مدام جہد کتگ۔ ذوالفقار علی بھٹو ءَ پاکستان ءِ مزدورانی حقانی ہاترا باز جہد کتگ۔ آئی ءَ آئین پاکستان ءَ پوریاگرانی حقانی ہاترا آئین جوڑ کتگ۔ پاکستان ءِ آئین ءَ پوریاگرانی ہما حقانی ذکر است انت، آ پاکستان پیپلز پارٹی ءِ جہدانی برورد انت۔ آئی ءَ گوشتگ کہ پوریاگرانی جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءِ واستہ، ورناہاں روزگار دئیگ ءِ واستہ حب ءُ گڈانی ءَ یک کمیٹی یے جوڑ کنگ بیت۔ پیپلز پارٹی دہکان کار، پوریاگر ءُ نیزگاریں مردمانی گل انت۔ پوریاگرانی ہلاپ ءَ ہچ وڑیں زوراکی اوپار کنگ نہ بیت۔ شریف پالاری ءَ گوشتگ کہ جمہوریت ءُ پوریاگراں نزور کنوکیں ہمک قوت پیپلز پارٹی ءَ نزور کنگ لوٹ انت۔ گڈانی، ساکران، وندر ءِ مہلوک باید انت لس گچین کاریاں پیپلز پارٹی ءَ موقع بہ دنت۔ اے درگت ءَ پیپلز پارٹی حب ءِ عہدیدار محمد جان مری، رزاق لاسی، شکیل شیخ ءُ اے دگراں ہم گشتانک داتگ۔ اے درگت ءَ شریف پالاری ضلع حب ءِ جنرل سیکرٹری جوڑ بوگ ءِ مراد باتی ہم دئیگ بوتگ۔